نہ ݙیکھاں، شام تک سنج نہ ݙیکھاں، ساری دنیا روندی ݙیکھاں، تیݙی اکھ اچ ہنج نہ ݙیکھاں۔ ہائے، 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 ہائے۔ ݙیویں ریس، ݙیویں۔ ٻیا وی سارے کٹھے شہزاد بخاری صاحب ہن دوست۔ تو اے سارا سفر ہے منے بھائی دے نال، موٹر سائیکل تے ودے ہیں۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سیال ٹی وی۔ دوستو، اساں ہݨ واپس روانہ تھیندے پئے ہیں۔ دوست تیار ہن، لیکن منے بھائی کوں میں درخواست کیتی کہ ساکوں ہک شعر سݨاؤ۔ اچھا، اچھا، انشاءاللہ تہاکوں شعر سݨیساں۔ جی منا بھائی، دوست تہاݙے انتظار اچ ہن، شعر سݨاؤ چنڳا جی۔ مہر شاہد سیال، تیݙے نظر ہک شعر، جو ونڄݨ آلی ڳالھ کیتی، ساکوں ساݙا یار یاد آ ڳئے، اونہی چھٹی منگی ہے، تے ہݨ ڳالھ اے تھیندی پئی ہے جو وت ویندئیں ڈھول تباہ تھیسوں۔ وت ویندئیں ڈھول تباہ تھیسوں، ݙکھ ݙاوݨ گھت چک ٻک تھیسن۔ ہائے۔ تیݙی راہ تے دید دے درب ڄمسن، تک تک دیداں بے تک تھیسن۔ میݙیاں کوکاں روز دے ویݨ ہوسن، نالے وسدے پاڑے ککھ تھیسن۔ نہ شاد بدن وچ چالا تھئے، میں ݙکھی دے ݙو چکھ تھیسن۔ واہ منا بلوچ، واہ۔ جیویں پیا بلوچ، جیویں پیا۔ زندگی دی خیر ہووی، مہر شاہد۔ دوستو، اساں ہݨ اپݨے سفر دو رواں دواں تھیندے پئے ہیں، ساݙی تیاری تھی ڳئی ہے۔ انشاءاللہ اچھی ویڈیو چ ملسوں۔